السلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي فرائيڊ پٽاٽن جي ريسيپي، تريل پٽاٽن جي ريسيپي۔ آج مين آپ ڪي ساٿ تلي هوئي آلو ڪي ريسيپي شيئر ڪر رهي هون۔ آلو هر گهر ۾ تلي جاتي هين ليڪن جب گرميان آتي هين تو آلو ڪا ذائقه ٿوڙا خراب هوتا هي، يا تو وو ميٺي هوتي هين يا ان ۾ وو بات نهين هوتي جو موسم ڪي آلو ۾ هوتي، جو سردي ڪي آلو ۾ هوتي هي۔ تو اس ليي آج هم ان ڪو ٿوڙا سا ڊفرنٽ طريقي سي پڪائين گي۔ ٺيڪ آ، جڏهن اونهارو هوندو آ، گرميون هونديون آهن ته پٽاٽا مٺا ٿي ويندا آهن ۽ پوء انهن جو ذائقو کائڻ ۾ ايڏو سٺو نه لڳندو آ۔ سو اڄ اسان ٿورو ڊفرنٽ طريقي سان، ٿورو مختلف طريقي سان پٽاٽا تريون ٿا۔ سڀني کان پهريون ته پنهنجي ضرورت جي مطابق پٽاٽا کڻو ۽ ان ۾ پنهنجي ذائقي جي حساب سان لوڻ وجهو. جيترا پٽاٽا هوندا ان حساب سان لوڻ وجهو، چاهي پوء توهان اهو گهڻو لوڻ کائيندا آهيو يا گهٽ کائيندا آهيو، پنهنجي ٽيسٽ جي حساب سان ان ۾ لوڻ چڱي طرح مڪس ڪيو۔ ٺيڪ آهي، هن پاسي مان فرائنگ پين ۾ تيل گرم ڪري چڪي آهيان۔ سو اسان هن ۾ وجهنداسين پٽاٽا۔ آلو هم اس ۾ ڊالين گي فرائنگ پين ۾۔ جتني آپ ڪو آلو چاهيي اس حساب سي آپ اس ۾ نمڪ شامل ڪر لين اور اس حساب سي تيل گرم ڪرين اور اس ۾ آلو ڊال دين۔ یہ ایک آلو گر گیا ہے نیچے، ٹھیک ہے۔ اچھا اس کے ساتھ ہی هم یہ هري مرچين اس ۾ ڊال دين گي۔ ٺيڪ آهي، هي ساوا مرچ ڪٽيل اهي به هن ۾ وجهون ٿا ۽ مرچن جا ٻج ڪڍي ڇڏڻا آهن۔ مرچون ڪي بيج هم نڪال دين گي، بيج نهين هوني چاهيي ورنه یہ ذائقه جو هوگا وہ زياده مرچيلا زياده تيز هو جائي گا۔ ابھی هم ڍڪ ڪر ان ڪو هلڪي آنچ پي پڪائين گي۔ هلڪي سي مطلب هي دم والي آنچ سي ٿوڙا زياده۔ ٺيڪ آهي، هنن کي ڍڪي اسان هلڪي باهه تي پچايون ٿا ۽ ٿورو هاڻي انتظار ڪنداسين۔ ڪجهه دير گذري آ ته اسان هن کي کلائي ٿا ڏسون۔ آلو کو هم ٿوڙا پلٽ ليتي هين تاڪه یہ جلي نهين۔ اور بهت پياري خوشبو آ رهي هي مرچون ڪي، تمام مزيدار هڪڙي خوشبو ٿي اچي تريل مرچن جي۔ سو اڃا هن کي اسان ڍڪ ڏئي پچائينداسين جيستائين اسان جا پٽاٽا ڳري وڃن۔ جب تڪ آلو گلين گي تب تڪ هم اس ڪو ڍڪ ڪر پڪني ڪي ليي ڇوڙ دين گي۔ هن کي چيڪ ڪيون ٿا۔ وچ وچ ۾ مان هنن کي اٿلائي چڪي آهيان۔ مين ني بيچ بيچ ۾ ان ڪو پلٽا هي۔ آلو جو هي وو اڇي طرح سي گل چڪي هين۔ ابي هم ان ۾ ڊالين گي مسالا۔ پٽاٽا منهنجا فرائي ٿي ويا آهن۔ هاڻي ان ۾ اسان مسالو وجهنداسين. مسالي ۾ سب سي پهلي ڌنيا، هرا ڌنيا ڪٽا هوا، اس ڪي بعد پسا هوا ڌنيا اور ٿوڙي سي لال مرچين۔ لال مرچين مين ني ڪم لي هين ڪيونڪه اس ۾ هري مرچين ڊالي ٿي زياده۔ ٺيڪ آ، ڳاڙها مرچ گهٽ کنيا آهن ڇو ته ان ۾ ساوا مرچ الاهي هيا ۽ ڌاڻا مناسب مقدار ۾ ساوا ڌاڻا ڪٽيل ۽ هي هڪڙو اڌ ليمي جو رس۔ اس ڪي بيج مين ني نڪال the هين۔ اب اس ڪي اوپر هم پهلي يي ليمو ڪا رس نچوڙين گي اور يي بهت مزيدار بهت لذيذ آلو بنتي هين ڪي آپ ڀول جائين گي ڪي يي ميٺي آلو هين گرميون ڪي ليمو ڪي وجه سي اس مين ايڪ اڇا ذائقه آ جاتا هي۔ هي ريسيپي مون کي يقين آ توهان کي ضرور وڻندي، ضرور ٽرائي ڪجو ۽ ٻڌائجو، ڪمينٽ ڪجو اور آپ ميرا چينل سبسڪرائب ڪرين تاڪه مستقبل ۾ بي جو ڪجھ مين آپ ڪي ساٿ شيئر ڪرنا چاهون وو آپ آساني سي ديک سڪين۔ يي چٽپٽي آلو گھر ۾ سب ڪو اڇي لگين گي، مزيدار کٽا ذائقيدار پٽاٽا هن۔ ليمو گهڻو ناهي وجهڻو، ليمو زياده نهين ڊالين ورنه زياده کٽا هو گيا تو مزا نهين آئي گا۔ ٺيڪ آ، سو ضرور ٽرائي ڪجو۔ هي منهنجا پٽاٽا تيار هن۔ الله توهان کي خوش رکي۔ پنهنجي ٻولي سان پيار ڪيو، کاڌو هميشه پيار سان پچايو ۽ پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو۔ انشاء الله وري ڪنهن ٻي وڊيو سان، ٻي ڪنهن سٺي ڊش سان، ڪنهن آسان ريسيپي سان وري ملاقات ڪنداسين۔ تيستائين الله واهي.